مکران ءُ کراچی ءَ ہوار ملک ءِ جنوبی دمگاں 26 دسمبر 2019 ءَ روچگر بوہگ ءِ گمان انت۔ ہالانی ردا روچگر پنچ شنبے ءِ سہب ءِ 7:34 بجا بندات بیت، داں سہب ءِ 8:10 بجا روچگر 80 درسد، کراچی، گوادر ءُ دریائی دمگاں روچ ماہ ءِ پشتا چیر بیت، ایوکا 20 درسد روچ گندگ بیت۔ 10:10 بجا روچگر ءِ ہلاس بوگ ءِ گمان انت۔ احوالی ءِ ردا اے وڑیں روچگر مرچی ءَ چہ 20 سال پیشتر 1999 ءَ بوتگ کہ آئی ءَ چہ کراچی ءَ 100 درسد روچ ماہ ءِ پشت ءَ چیر بوتگ ءُ سہرچکیں شپے گوشگ بوتگ۔ سائنسی پٹ ءُ پول ءِ ردا ماہ زمین ءِ گرد ءَ ترگ ءَ انت ءُ زمین روچ ءِ گرد ءَ ترگ ءَ انت۔ وہدے ماہ زمین ءُ روچ ءِ میان ءَ کیت، گڑا روچ ءِ روژنائی زمین ءِ سرا نہ کفیت ءُ ایشی ءَ چہ روچگر گوشنت۔ روچگر ءِ بارہ ءَ مردمانی گوشگ انت کہ روچگر ءِ ساہت ءَ لاپریں زالبول، کسانیں چک، بزرگاں ہوار مھلوک وتی لوگ ءَ چہ ڈن ءَ در میاہنت۔ ڈاکٹرانی گوشگ انت ایوکا 70 یا 80 درسد روچگر بیت، اے وھد ءَ روچ ءِ چارگ ءَ چہ چمانی روشنائی ہلاس بیت۔ اے بارہ ءَ ٹیچنگ اسپتال تربت ءِ سینئر سرجن ڈاکٹر شے امام عالم ءَ گوشت۔ ہما ٹائم ءَ روچگر بیت، مردماں منی نصیحت ہمیش انت کہ ڈائریکٹ مطلب روچ ءَ مچار انت۔ ڈائریکٹ اگاں چاراں آیانی چم کمزور بوت کت کناں۔ او ایون اے بھی ما اشکتا کہ ما بھی ونتا کہ مردم فل بلائنڈ بیت، مطلب کور بھی بوت کت کنت۔ اگر زیادہ شوق ہیں یکے ءَ چارگ ءِ واسطہ دگہ ہما گلاسز کاینت، چشمہ کاینت، آیاں پروٹیکٹیو گلاسز گوشاں، ہمایاں چماں بکناں گڑا چینا بچاراں، روچا بچاراں۔ نوں یکے وتی سرے نوں ہما بلوچی حساب کتاباں کہ یکے لاپ پریں آ بایدیں ڈنا مروت روچا مچاری۔ بلوچی ہرکہ وتی حساب ہرچے کت کنت، ما یہ گوشت نہ کناں، بلے میڈیکلی جو ہستیں ایشی ءِ وڑیں ثبوت نیستیں، پروف نیست۔ روچگرا چہ قرآن شریف و حدیثانی تہا چشیں ہچ ذکر نیست۔ مئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشتگ کہ اے ساعتا خیرات، نماز و استغفار بکنت و وتی کتگیں گناہانی معافی بلوٹیت۔ نامداریں مذہبی زانوگر مفتی شمیر عزیز ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے نظریہ، اے کنسپٹ ءِ تردید کو، فرمائنت کہ روچ و ماہ اللہ ءِ نشانیاں چہ یک نشانی یے۔ اے کسی زندگی و کسی مرگا گوں روچارا روچگر یا ماہارا ماہگر نگی، اے اللہ ءِ نشانیاں۔ فإذا رأيتم من ذلك شيئا فصلوا، وھدے کہ شما روچگرا گندے یا ماہگرا گندے، گڑا اللہ ءِ دیما رجوع بکنے، نماز بوانے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سنت مبارک ہمے بوتا، وھدے کہ روچارا روچگرا گپتا، واجہ اللہ ءِ دیما رجوع کتا۔ صحابہ فرمائنا، واجہ نماز ونتا، اشیارا صلاۃ کسوف گوشاں، روچگر ءِ نماز۔ واجہ نماز ونتا داں کہ انچو نماز را دراج کتا داں کہ روچگر ءِ اے سلسلہ ختم بوتا۔ باقی مئے بلوچانی تہا چیزے ہبر مشہوراں کہ اے موقعا لاپوریں جنین وتی جسما مکیچینی یا کہ اے حالتا مچاری، اشیا چہ چک پیدا بی، چک اے پیم باں یا کہ چک آ پیم باں۔ اے انچیں بلوچی ہبراں، اشیارا گوں اسلام ءَ شریعت ءَ چوشیں تعلقے نیست۔ مذہبی و میڈیکلی گپ ہمیش انت، مھلوک اے وڑیں روچاں احتیاط بکنت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔